برنامهٔ شمارهٔ 755. در این برنامه فریدون حافظی و کامران داروغه قطعاتی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 755 تکنوازان.